بوپتۇ، ھە؟ ھوي، يېگۈدەك بىر نېمە بارمۇ؟ بار، ساڭا بەرمەيمەن. ھوي، بىللە ئوينايلى دېگەندىكىن ئىشىكنى ئاچقىنا. ۋەي، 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 مەن داجى، مەن داجى، ئاڭلاۋاتامسەن؟ ئاڭلاۋاتامسەن؟ ئاڭلاۋاتىمەن، ئاڭلاۋاتىمەن، ئاكا، شۇنداق ئېنىق ئاڭلاۋاتىمەن. چاقان دېگىنە، يەيدىغان نەرسىلەر نەدە؟ قورسىقىمنى تويغۇزۇۋالاي. يەيمەنلا دەپ تۇرسەن. ئاكا، مەن سېنىڭ ئاۋازىڭنى قانداق ئاڭلىيالىدىم؟ چۈنكى ئاۋاز ھاۋانى تەۋرىتىدۇ. ھاۋا تەۋرىنىشى بولسا ژىپ ئارقىلىق قۇلاققا يېتىپ كېلىدۇ. ھاۋانى تەۋرىتىدۇ؟ بۇنى ئاۋاز دولقۇنىمۇ دەيدۇ. قارا، تاش چۈشكەن چاغدا دولقۇن پەيدا بولىدىغۇ. شۇنىڭغا ئوخشاش ئاۋازمۇ ھاۋانى تەۋرىتىش ئارقىلىق ئاۋاز دولقۇنىنى پەيدا قىلىدۇ. ئاكا، سەن ئەجەب جىق نەرسىلەرنى بىلىدىكەنسەن. مەن بۇنى يېڭىلا ئۆگەندىم. ئەمىسە، تېلېفوننىڭ ئاساسى قانداق؟ بۇنى تېخى بىلمەيمەن. مېمىدىن سوراپ باقايلى. ياخشىمۇسىلەر؟ مەن ئالېكساندىر گرام بېلنىڭ مېمى. ئالېكساندىر گرام بېل؟ شۇنداق، تېلېفوننى بېل كەشىپ قىلغان. بۈگۈن سىلەرگە شۇنى سۆزلەپ بېرەي. يىراقتىن كەلگەن ئاۋاز. بۇ بېل دەسلەپ كەشىپ قىلغان تېلېفون. مانا بۇ ئالېكساندىر گرام بېلنىڭ رەسىمى. ئۇ شوتلاندىيىنىڭ ئېدىنبۇرگ شەھىرىدە تۇغۇلغان. ئا، ئو، ئې، ئى، ئو. بېلنىڭ دادىسى ئاتاقلىق كومېدىيە ئارتىستى. بېلنىڭمۇ ئارتىس بولغۇسى بارمۇ نېمە، ھە؟ ئا، ئو، ئو. ئارتىس بولاي دەپ ئاۋاز مەشىق قىلىۋاتامسىز، ھە؟ ياق، مەن دادامنىڭ ئىشلىرىغا ۋارىسلىق قىلىش ئۈچۈن توغرا تەلەپپۇز قىلىشنى مەشىق قىلىۋاتىمەن. ھە، مۇنداقكەندە، بولمىسىغۇ سىزدىن ئارتىس چىقمايدۇ. نېمە؟ نېمە دېدىڭ؟ يەنە بىر دېگىنە. ئوھ، ئەسكى. دادا، قايتىپ كەپسىز. ھە، قايتىپ كەلدىم. بېلنىڭ دادىسى گازكاچىلار ئۈچۈن يېڭى تىلنى تەتقىق قىلىۋاتاتتى. بۇ گەپ قىلىۋاتقان ئادەمنىڭ ئېغىز ھەرىكىتىگە قاراپ، ئۇنىڭ نېمە دەۋاتقانلىقىنى بىلىۋالغىلى بولىدىغان تىلتى. مەن پات يېقىندا لوندونغا بېرىپ خىزمەت قىلىمەن. سېنىڭ پاتراق چوڭ بولۇپ، ماڭا ھەمدەم بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن. ھە، مەنمۇ شۇنى ئويلاپ توغرا تەلەپپۇز قىلىشنى مەشىق قىلىۋاتىمەن، دادا. ھە، يارايسەن، بالام. دادىسىنىڭ خىزمىتى مۇناسىۋىتى بىلەن بېل لوندونغا كەلدى. شۇ چاغدا بېل ئەمدىلا 19 ياشقا كىرگەن بولسىمۇ، ناھايىتى پىشىپ يېتىلگەچكە، دادىسىنىڭ قاۋۇل ياردەمچىسى بولۇپ قالغانىدى. ئۇ نېمە قىلىۋاتىدىغاندۇ؟ سىز قاچانمۇ يېقىملىقراق مۇزىكىلارغا چالىدىغان بولارسىز؟ ھەي، سىز ئۇ يەردە نېمە قىلىۋاتىسىز؟ مەنما تاۋۇش ھاسىل قىلاي دەيمەن. تاۋۇش؟ بۇنىڭغا پىيانىنو چېلىشنىڭ نېمە ھاجىتى؟ سىزگە مەنلا ئېيتىپ بېرەي. قايسى تاۋۇشنى ئاڭلىماقچى؟ بولدى، بولدى. ھە؟ نېمە؟ مەن سوزۇق تاۋۇش ھاسىل قىلاي دەيمەن. سوزۇق تاۋۇش؟ ئا، ئى، ئا، ئۇ، شۇنداقمۇ؟ ھە، سوزۇق تاۋۇش ئاجىز، كۈچلۈكلۈكى ئوخشىمايدىغان ھەر خىل يەككە تاۋۇشلاردىن تەشكىل تاپقان. شۇڭا ئاجىز، كۈچلۈكلۈكى ئوخشىمايدىغان ھەر خىل تاۋۇشلارنى بىرىكتۈرۈپ، سوزۇق تاۋۇش ھاسىل قىلغىلى بولىدۇ. پاھ، بۇ بىر قىزىقارلىق كەشپىياتكەن. يېڭى كەشپىيات بولۇپ قالامدۇ تېخى؟ مەنمۇ شۇنى ئويلاۋاتقان. ھە، قالتىس ئىش بولدى، بەك ياخشى ئىش بولدى. يېڭى كەشپىيات، يېڭى كەشپىيات، بەك ياخشى ئىش بولدى، بەك ياخشى ئىش بولدى. ئەمىسە مەن مۇئەللىمگە دوكلات قىلاي، ھە؟ مۇئەللىم، يېڭى كەشپىيات! 19 ياشلىق ياش ئالېكساندىر گرام بېل، ئىلىم-پەندە ياراتقان غايەت زور كەشپىياتىڭىز ئۈچۈن بۇنى سىزگە تەقدىم قىلدۇق. نېمە بولدىڭىز؟ نېمىشقا بۇنداق روھىڭىز چۈشۈپ كەتتى؟ ئەي، گېرمانىيەلىك ئالىم ھەيلى مورىس بۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويۇپ بوپتىكەن. نېمە؟ ئەستا، راستلا ئۆكۈنگۈدەك ئىش بوپتۇ. يېڭى كەشپىيات ئاسان قولغا كەلمىگەنتى. ئەي. بوپتۇ، ئۇ يېڭى كەشپىيات بولمىسىمۇ، بىزنىڭ ئويلىغانلىرىمىز خاتا ئەمەس. نېمە؟ ئۇنىڭ كىتابىنى ياخشى ئوقۇپ چىقسام، يەنىلا تاۋۇش ھاسىل قىلالايمەن. توغرا، مەن سىزگە ياردەملىشەي. كىتاب ئوقۇشقۇ ياخشى ئىش. لېكىن بۇ نېمىس تىلىدا يېزىلغان كىتابكەنغۇ؟ ھە، سەن لۇغەت ئاختۇر. ماقۇل، ماقۇل. ماڭا ماۋۇ سۆزنى تېپىپ بەرگىن. مانىمۇ؟ ھە؟ قايسىنى؟ يەنە مانى. ھە؟ ماقۇل، ماقۇل. شۇ كۈندىن باشلاپ مېنى نەس باستى. بېر مېنى ھەر كۈنى لۇغەت ئاختۇرۇشقا سالدى. ھەي، يەنە بىر سۆزنى تېپىپ بەر. ئۇيقۇم كەپ كەتتى. قالغىنىنى ئۆزىڭىز تېپىڭ ھە. يەنە بىرنى تېپىپ بەرسەڭچۇ؟ ئاي، ئەستا. ھەي، ئازراق دەم ئالايلىچۇ. تېزرەك ئوقۇپ بولاي دەيمەن. ئاز قالدى. تازىمۇ جاھىلكەنسىز. ئەجەب ياخشى بولدى، ئاخىرى ئوقۇپ تۈگەتتىم. قانداقراق؟ چۈشەندىڭىزمۇ؟ ھېچنېمىسىنى چۈشىنەلمىدىم. يەنە شۇ غەلىتە نەرسىگە مۇناسىۋەتلىكمۇ؟ شۇنداق، بۇ دېگەن كامېرتون. كامېرتون؟ گىمناستىكا سايمىنىمۇ؟ بىر، ئىككى، بىر، ئىككى. ھاي، ئاۋازى ئەجەب يېقىملىقكەن. ۋاي، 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 بۇ نېمە ئىش بۇ؟ ۋاي، چاققان توختىتىڭ. ۋاي، مانىمۇ توختىتىڭ دەيمەن. ۋاي، چاققان توختىتىڭ. ۋاي، نېمە ئىش بۇ؟ ۋاي، توۋا. ۋاي، توختىتىڭ دەيمەن. ئاھ، ئەجەبمۇ قورقۇپ كەتتىم. نېمە ئىش ئەمدى؟ ئۇرمىسىمۇ ئاۋاز پوتۇرەپ كېتىپ كېتىدىكەن-ھە. رېزونانس دېگەن شۇ. رېزونانس؟ شۇنداق. كامېرتوننىڭ ئىككى تەرىپىدىكى مەنپىي بىلەن مۇسبەت ئوخشاش بولىدۇ. بىر تەرىپىگە ئۇرساڭ، يەنە بىر تەرىپىدىنمۇ ئوخشاشلا ئاۋاز چىقىدۇ. ھەيلى موررىس ئېلېكتروماگنىتلىق تۆمۈردىن پايدىلىنىپ، كامېرتون ئارقىلىق سوزۇق تاۋۇش ھاسىل قىلغان. مانا شۇنىڭدىن قارىغاندا، ئېلېكتر ئارقىلىق خەۋەرلىشىش ئۇسۇلىدىن پايدىلىنىپ، يىراقتىكى كامېرتوندىن ئاۋاز ھاسىل قىلغىلى بولغۇدەك. ھە، توغرا. ئۇنىڭ ئۈستىگە كامېرتون رېزونانستىن پايدىلىنىپ، شۇ ئارقىلىق خۇددى مۇزىكىدەك يۇقىرى تۆۋەنلىكى ئوخشىمايدىغان ئاۋازلارنى يەتكۈزگىلى بولىدۇ. بىر مۇزىكىنى باشقا يەردىمۇ ئاڭلىغىلى بولىدۇ. ئاھ، بۇ نېمە دېگەن ياخشى! ئۇنى مۇزىكىلىق ئېلېكترو ئالاقە دەيمىز. بېر نېمىسچىنى بىلمىگەچكە، سوزۇق تاۋۇش تەتقىقاتىنى توختىتىپ تۇرۇشقا مەجبۇر بولدى. لېكىن مۇزىكىلىق ئېلېكترو ئالاقە ئۈستىدىكى تەتقىقات ئۇنىڭ تېلېفوننى كەشىپ قىلىشىغا سەۋەب بولدى. بېر بىر ياقتىن دادىسىغا قاراتسا، يەنە بىر ياقتىن ئەستايىدىل تەتقىق قىلدى. لېكىن بەك چارچاپ كەتكەچكە، كېسەل ئۇنى ئاخىرى يىقىتتى. بېرنىڭ ئاتا-ئانىسى بالىسىنى دەپ ئۇزۇن يىل تۇرغان ئەنگلىيەدىن كېتىش قارارىغا كەلدى. ئۇلار پۈتۈن ئائىلىسى بىلەن كاناداغا كۆچۈپ كەلدى. ھاۋا ساپ بولغاچقا، بېر سەللىمازا ساقىيىپ كەتتى. ئۇ داشۆدە ئوقۇتقۇچىلىق قىلىپ، تەتقىقات ئىشلىرىدا ئاجايىپ مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشتى. دەل مۇشۇ چاغدا. ياخشىمۇسىز، بېر ئەپەندى؟ بۇ كىشى توماس سانداس بولىدۇ، ئامېرىكىنىڭ بوستون شەھىرىدىن كەلگەن كارخانىچى. بىز تۇرۇۋاتقان جايدا نۇرغۇن بالا مېنىڭ ئوغلۇمغا ئوخشاش گاس ياكى گاچا. سىزنىڭ بىز تەرەپكە كۆچۈپ بېرىشىڭىزغا ئىنتىزارمىز. لېكىن بۇنداق بولغاندا مەن داشۆدىكى خىزمىتىمدىن ئىستېپا بەرسەم بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە مېنىڭ ھازىر تەتقىق قىلىۋاتقان ئىشلىرىممۇ بار. مەن سىزنىڭ ئۆيىڭىزدە سىزگە تەجرىبىخانا تەييارلاپ بېرىمەن. بالىلارنى دەپ بولسىمۇ، مۇشۇ ئىشقا كۈچىڭىزنى تەقدىم قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. بىراق. ئۆتۈنۈپ قالاي. يەنىلا بارغىنىم تۈزۈك ئوخشايدۇ. ۋەي، بەك ياخشى بولدى. مانا بۇ سىزنىڭ تەجرىبىخانىڭىز. نېمە لازىم بولسا تارتىنماي دەۋېرىڭ. دەرھال يەتكۈزۈپ بېرىمەن. ياخشى بولغىنى، بۇ يەر كەڭ تاشا تەجرىبىخانىغا ئىگە بولدى. ئۇنىڭ ئۈستىگە تەتقىقات ئىشىغا يېتەرلىك ۋاقىت چىقىرالايتتى. ئىككىنچى ياخشى ئىش. كىرىڭ. ئەپەندىم، تونۇشتۇرۇپ قوياي. بۇ قىز ھابات ئەپەندىنىڭ قىزى مېگىل. تۇنجى قېتىم كۆرۈشۈشىمىز. مېنىڭ ئىسمىم مېگىل. ئەپەندىم، سىزگە نېمە بولدى؟ ھېچنېمە. ھېچنېمە بولمىدى. بۇ قىزمۇ كىچىكىدە بوغما كېسىلىگە گىرىپتار بولۇپ، گاس بوپ قالغان. ھالىدىن كۆپرەك خەۋەر ئېلىپ قويارسىز. كەچۈرۈڭ. گاس بالىلار، بېر سىزغان ھەر خىل ئاۋاز دولقۇنىنى بىر كۆرۈپلا، ئاۋاز دېگەننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىۋالدى. قاراڭلار، ئاۋاز دولقۇنى قويۇق يەردە ئاۋاز يۇقىرى بولىدۇ. ئاۋاز دولقۇنى شالاڭ يەردە ئاۋاز تۆۋەن بولىدۇ. ھوي، راست. ئاۋاز دولقۇنىنىڭ شەكلىگە ئوخشاش تەۋرىتىلگەن ئېلېكتر دولقۇنى ھاسىل قىلىپ، ئاندىن ئۇنى ئېلېكتر ماگنىتىغا تۇتاشتۇرسام، تەۋرىنىش تاختىسىدا ھاسىل بولغان تەۋرىنىش ئاۋاز چىقارمامدۇ؟ مۇشۇنداق بولغاندا توك ئارقىلىق ئاۋاز تارقاتقىلى بولىدىغۇ؟ ساۋاقداشلار، دەرستىن چۈشۈڭلار. خەير خوش! شۇندىن باشلاپ بېر تېلېفون بىلەن بوپ كەتتى. ئاۋازنى تارقاتقىلى بولىدىغان بولدى. شۇ چاغدا رائىس ئىسىملىك بىر كىشىمۇ تېلېفوننى تەتقىق قىلىۋاتاتتى. ئۇ ياغاچ بىلەن قۇلاقنىڭ شەكلىنى ياساپ بىر تۆشۈك ئېچىپ، ئۈچەيدىن ياسالغان نېپىز پەردىنى تەۋرىنىش تاختىسى قىلدى. نېپىز پەردىنىڭ كەينىگە ئاق ئالتۇندىن ئىشلەنگەن سىمنى ئۇلاپ، بىر ئۇچىنى پۇرژىنغا تۇتاشتۇردى. ئەڭ ئاخىرى باتارېيەگە ئۇلىدى. شۇنداق قىلىپ نېپىز پەردە ئاۋاز تارقاتقاندا، نېپىز پەردىدە تەۋرىنىش ھاسىل بولۇپ، توك تۇرۇپ ئۈزۈلۈپ، تۇرۇپ تۇتىشىپ تۇردى. مانا بۇ ئاۋاز قوبۇللىغۇچ ئىدى. ئېلېكتر ماگنىتنىڭ رولى تۈپەيلىدىن مېتال سىمدا تەۋرىنىش ھاسىل بولاتتى. لېكىن چىققان ئاۋاز ئادەمنىڭ ئاۋازىغا ئوخشىمايتتى. رائىس كېيىن تېلېفوننى قايتا-قايتا ئۆزگەرتتى. لېكىن چىققان ئاۋازنى يەنىلا ئېنىق ئاڭلىغىلى بولمىدى. زانداس ئەپەندىم، زانداس ئەپەندىم، زانداس ئەپەندىم، مەن تېلېفون ياساشنىڭ چارىسىنى تاپتىم. مەن بۈگۈندىن باشلاپ تېلېفون ياساش قارارىغا كەلدىم. نېمە بولدى؟ نېمىگە شۇنچە خوش بوپ كەتتىڭىز؟ مەن توك ئارقىلىق ئاۋاز تارقىتىشنىڭ چارىسىنى تاپتىم. ئاۋاز دولقۇنىنى توك ئېقىمىغا ئايلاندۇرساقلا بولىدۇ. ئەپەندى، بۇنداق قىلسىڭىز بولمايدۇ. ئىش قىلغاندا بۇنداق ئارىسالدىلىق قىلماڭ. بۇ قېتىم مەن ۋاتسون ئەپەندىنى سىزگە ياردەمچىلىككە تەكلىپ قىلدىم. ئۇ سىزنىڭ توك ئالاقىسىنى تەڭشەشنى تەتقىق قىلىشىڭىزغا ياردەم قىلىدۇ. ۋاتسون ئەپەندى، بۇ ياق بيېر ئەپەندى بولىدۇ. ئەپەندى، سىزگە ئامانەت ئەمسە، توك ئالاقىسىنى تەڭشەش تەتقىقاتىنى پاتراق ئورۇندىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ھە، بولىدۇ. توك ئالاقىسىنى تەڭشەش ئارقىلىق بېرنىڭ مۇزىكىلىق ئېلېكترو ئالاقىسىنى پايدىلىنىش زانداسنىڭ تەسەۋۋۇرى ئىدى. زانداس شۇنى ھېس قىلدىكى، مۇشۇنداق نەرسە كەشىپ قىلىنسا، نۇرغۇن پۇل تاپقىلى بولاتتى. شۇڭا ئۇ خېلىچە خىراجەت ئاجراتتى. ۋاتسوننى ياردەمچىلىككە قويدى. زانداس كارخانىچى بولۇشقا مۇناسىپ ئادەم. ۋوي، نېمە دېگەن ئىسسىق! بېر بىلەن ۋاتسون ھەر كۈنى ئېلېكتر ئالاقىسى تەڭشەشنى تەتقىق قىلىۋاتىدۇ. تەييارلىق پۈتتى، مۇئەللىم! ھە، بولىدۇ. بېر ئېلېكتر ئالاقىسى تەڭشەشنى سىناق قىلىۋاتقان چاغدىمۇ تېلېفوننى پەقەت ئېسىدىن چىقارمىدى. كۈن نېمانداق ئىسسىقتۇ! ۋاتسون! سۆز قوبۇللىغۇچنى قايتا تەكشۈرۈپ باقايلى. خوپ! بىرىنچىسى پۈتتى. ئىككىنچىسىمۇ پۈتتى. ياخشى. ئەپەندى، ئۈچىنچىسىدە ئىنكاس يوق. سىم تېگىشىپ قالغاندىمۇ؟ ۋاتسون، سىمنى ئاجرىتىۋەت! خوپ، توختاپ تۇرۇڭ! ھە، ئەجەب ئەپلەشمەي قالدىغۇ. بىرىنچىسى پۈتتى. ئىككىنچىسىمۇ پۈتتى. ياخشى. ئەپەندى، ئۈچىنچىسىدە ئىنكاس يوق. سىم تېگىشىپ قالغاندىمۇ؟ ۋاتسون، سىمنى ئاجرىتىۋەت! خوپ، توختاپ تۇرۇڭ. ھە، قالدىغۇ. ھە، تازا تەس بولدىغۇ. قانداق قىلسام بولا؟ ھەي، بۇ نېمە ئاۋازدۇ؟ ھە؟ ۋاتسون، باي نېمە قىلدىڭ، ھە؟ مەن پەقەت... ھەي، ۋاتسون، مەن سەندىن خاپا بولۇۋاتقىنىم يوق. مەن ھېلىقى مۇرەككەپ بىر خىل ئاۋازنى ئاڭلىدىم. ھە؟ ھە، ئەمدى بىلدىم. بۇ دېگەن ئىندۇكسىيە. ئىندۇكسىيە دېگەننى چۈشەندۈرۈش تەس. مەن چۈشەندۈرۈپ قوياي. ئىككى پارچە ماگنىت سىم ئورامىغا دەم يېقىنلاشتۇرۇلۇپ، دەم يىراقلاشتۇرۇلسا، ئېلېكتر ھاسىل بولۇپ، توك ئېقىمىنى شەكىللەندۈرىدۇ. مانا بۇ توك ئېقىمىنى ئىندۇكسىيە دەيمىز. بېرنىڭ قۇرۇلمىسىدا تەۋرىنىش تاختىسى بىلەن پۇرژىنا بىرلەشتۈرۈۋېتىلگەچكە، سىممۇ ماگنىتلىشىپ كەتكەن. ۋاستون بۇ سىمنى ئاجراتقاندا، ماگنىتلىق تۆمۈر رولىنى ئۆتەۋاتقان سىم ئاجراپ، شۇنىڭ بىلەن ئىندۇكسىيە ھاسىل بولغان. ۋاتسون، ساڭا كۆپ رەھمەت. بۇنى سەن بولغاچقا بايقىيالىدىم. بۇنداق ئىندۇكسىيىدىن پايدىلىنىپ، ئىنسانلارنىڭ مۇرەككەپ ئاۋازىنى تارقاتقىلى بولىدۇ. راست، مۇشۇ بايقاش سەۋەبلىك بېرنىڭ كاللىسىدا تېلېفوننىڭ سخېمىسى شەكىللەندى. رائىسنىڭ تېلېفوننىڭ قۇرۇلمىسى ئىلگىرىكى تېلېگراف قۇرۇلمىسىغا ئوخشاش بولۇپ، بۇنىڭدا توكنى ئۇلاش ۋە ئۈزۈش ئۇسۇلى قوللىنىلغانىدى. بۇنداق ئۇسۇلدا ئاۋازنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى تارقاتقىلى بولغان بىلەن، ئاۋازنىڭ كۈچلۈك ئاجىزلىقىنى تارقاتقىلى بولمايتتى. ئادەمنىڭ ئاۋازى مۇرەككەپرەك. ئاجىزلىق كۈچلۈكلۈك ئۆزگىرىشى ئىنتايىن نازۇك. بۇنداق ئاۋازنى تارقىتىشتا ئۈزۈلمەيدىغان توك ئېقىمىدىن پايدىلىنىشقا توغرا كېلەتتى. بېر مانا شۇ مەسىلىنى بايقىغانىدى. مۇشۇنداق بولغاندا تېلېفوننى ياساپ، ئاۋازنى تارقاتقىلى بولىدۇ. ھە، ئىشلەيلى، ئەپەندى. قانداق، ماڭا ھەمكارلىشامسەن؟ ئەلۋەتتە. تەۋرىنىش تاختىسىنىڭ تەۋرىشىدىن ھاسىل بولغان توك ئېقىمى ئاۋازنى ئاۋاز قوبۇللىغۇچقا يەتكۈزۈپ بەردى. مانا بۇ تۇنجى تېلېفون. مانا بۇ ياخشىلانغاندىن كېيىنكى تېلېفون. ئۇ ئىلگىرىكى تېلېفونلارغا ئوخشىمايدۇ. بۇنىڭدا تەۋرىنىش تاختىسىدىكى ژىڭنە سۇيۇق جىسىمغا سانجىپ قويۇلىدۇ. بۇنداق بولغاندا ئاۋازنىڭ كۈچلۈك ئاجىزلىقى توكنىڭ كۈچلۈك ئاجىزلىقىغا ئايلىنىدۇ-دە، تېخىمۇ ئىنچىكە ئاۋازلارنى تارقاتقىلى بولىدۇ. بۇ كۈن ئاخىرى يېتىپ كەلدى. تىنچ، تىنچ. بىردەم جىم تۇرساڭچۇ. ھە؟ ھە؟ ئاپلا، يامان بولدى. ۋاتسون، تېز چىق، چاتاق چىقتى. ۋاتسون، تېز چىق، چاتاق چىقتى. يامان بولدى. ئاڭلىدىم، ئاڭلىدىم، ئەپەندىم. مۇۋەپپەقىيەت قازاندۇق. ۋاتسون، ساڭا نېمە بولدى؟ چاپسان چىقمامسەن؟ ھە؟ ئاڭلىدىم. ئاۋازنى ئېنىق ئاڭلىدىم. نېمىنى ئاڭلىدىڭ؟ بۇ غايەت زور مۇۋەپپەقىيەت، ۋاتسون! شۇنداق، شۇنداق! ئەپەندىم، مەن ئاڭلىدىم. 5 يىلدىن كېيىن بېر مەخسۇس پايدىلىنىش ھوقۇقىنى ئىلتىماس قىلدى. بېرغا بېرىلگەن پايدىلىنىش ھوقۇقى ناھايىتى كۆپ. مەن ھازىر سىلەرگە ئۇ بىرىنچى قېتىم ئېرىشكەن تېلېفوندىن مەخسۇس پايدىلىنىش ھوقۇقى توغرىسىدىكى ھېكايىنى سۆزلەپ بەرمەكچى. بېر پايدىلىنىش ھوقۇقىغا ئېرىشىپ 2 سائەتتىن كېيىن يەنە بىر ئادەممۇ ئوخشاشلا تېلېفوندىن مەخسۇس پايدىلىنىش ھوقۇقىنى ئىلتىماس قىلدى. ھېنرى گېيلى ئىسىملىك بۇ ئادەم 2 سائەت كېچىككەچكە تېلېفوننىڭ كەشپىياتچىسى بولالمىدى. ئۇنىڭ كەشىپ قىلغان تېلېفونى بېرنىڭ تېلېفونىغا ئوخشاش بولۇپ، ئۇنىڭدىن ھېچقانچە پەرقلەنمەيتتى. ھەقىقەتەنمۇ كىشىنىڭ ھېسداشلىقىنى قوزغىغۇدەك ئىش بولغانىدى. بېر ئاخىرى ئۆزى ياخشى كۆرگەن بۇ قىزغا ئۆيلەندى. ئۇ ھابادىنىڭ قىزى ئىدى. ئارقىدىنلا يەنە بىر قېتىم توي مەرىكىسى ئۆتكۈزۈلدى. بىراق بۇ توي تېلېفوننىڭ تويى ئىدى. بېر ئېدىسوننىڭ ئاۋاز يەتكۈزگۈچىدىن پايدىلىنىش ھوقۇقىنى سېتىۋېلىپ، ئۇنى ئۆزى كەشىپ قىلغان ئاۋاز قوبۇللىغۇچىغا بىرلەشتۈرۈپ، ئىنسانلارغا قالدۇردى. بېر يەنە نۇرغۇن تەتقىقاتلارنى ئېلىپ باردى. بەختسىز بالىلار ئۈچۈن قىلغان سىناقلىرىمۇ شۇنىڭ ئىچىدە. بۇ ئىككىسى ھېيرىڭكرا بىلەن زانداس بولىدۇ. ئەپەندىم. قانچىلىك چوڭلۇقىنى ھېس قىلىۋاتىمەن دەيدۇ. چۈنكى يەر يۈزىنىڭ تەۋرىنىشى ئۇنىڭ بەدىنىگە ئۆتىدىكەن. ئېرون، مەن سىزنى بۇرۇنلا بۇ يەرگە ئەكېلىپ، شارقىراتمىنى كۆرسەتمەكچىدىم. سىزنىڭ شارقىراتمىنىڭ چوڭ-كىچىكلىكىنى بىلەلەيدىغانلىقىڭىزنى ھېس قىلىپ، بەك خۇرسەن بولدۇم. پاھ! ھوي! تېلېفوننى كەشىپ قىلىشنىڭ ئۆزى قالتىس چوڭ ئىشتى. شۇنداقتىمۇ ئۇنىڭ گاس بالىلارنى دەپ زېرىكمەي تەتقىقات ئېلىپ بېرىشى ھەقىقەتەنمۇ كىشىنى تەسىرلەندۈرىدۇ. مەنمۇ شۇنداق ئويلايمەن. گاسلارمۇ ئاڭلىيالايدىغان تېلېفون كەشىپ قىلغىلى بولارمۇ، ئاكا؟ يېقىندا دادامدىن ئاڭلىسام، ئاۋازنى ئادەمنىڭ ئۇستىخىنى ئارقىلىق چوڭ مېڭىگە يەتكۈزۈپ بېرىدىغان بىر خىل تېلېفون باركەن.